ڳجهارت چئي پئي، سر مورڙي ميربحر منجهان سائين. واھ سگهڙ واھ، سر مورڙو ميربحر. ميرڙو ميربحر. سهڻا سائين بسم الله ڪري پڙهو. سائين ڳجهارت آهي، لوهه جو ويو، سو پيو نالو اچي. واھ سائين واھ، لوهه جو ويو. لوهه جو ويو. سو پيو نالو اچي. سو پيو نالو اچي. نالو اچي. نالو اقبال نٿي چئي. بچي. سائين رحيم نٿي چئي، رحمان نٿي چئي، گل ڪو گلاب نٿي چئي، نالو ميهر نٿي چئي. بچي سائين. نالو سائين چڱو نٿي چئي، ڀلو نٿي چئي نالو. نالو سائين امداد نٿي چئي، سخاوت نٿي چوي، نالو روشن نٿي چوي. نالو سائين ٽنڊو نٿي چوي، چنيسر نٿي چئي، دودو نٿي چوي. نالو ويو سو وراڄو سائين. سائين لوهه جو ويو سو پيو نالو اچي. سو پيو نالو اچي. نالو سائين ڪريم نٿي چئي، امداد نٿي چئي، نالو سائين بهرو نٿي چئي، شريف نالو نٿي چئي. بچي سائين محرم نٿي چئي، رمضان نٿي چوي نالو. بچي سائين. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه نالو سائين سومر نٿي چئي، آچر نالو نٿي چوي. بچي سائين. سائين جمن نالو نٿي چوي. بچي سائين. واه سائين واه نالو نالو سائين ممتاز نٿي چئي، ارسلان نٿي چئي نالو. نالو سائين ڇا ٿي چوي، نالو سائين گمبل نٿي چئي، نالو سائين ڦوٽو نٿي چوي نالو. بچي سائين بچي. واه سائين واه نالو سائين مرچو نٿي چوي مرچو. بچي سائين. واه سائين واه نالو سائين بصر نٿي چوي نالو. بچي سائين. واه سائين واه اڃا بچي نالو سائين پتاشو نٿي چوي. بچي سائين. نالو سائين انب نٿي چوي نالو. بچي. الله نالو سائين گيدوڙو نٿي چوي. بچي سائين. ڪرڙ ڪو ڪانڊيرو نالو نٿي چوي سائين. سائين اڃا بچي. واه سائين واه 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 ٻيو نالو ويو سو پيو. لوهه جو ويو، سو پيو نالو اچي. سو پيو نالو اچي. لوهه جو ويو، لوهه جو سائين ڦير نٿي چئي، ڪرف ڪو ڪڙو نٿي چئي. بچي سائين. سائين چاٻي نٿي چئي، در ڪو دري نٿي چوي، لوهه جو ڪو مارنگ نٿي چوي. بچي سائين. واه سائين واه لوهه جو، لوهه جو سائين ڇا ٿي چئي، ڪرف ڪڙو به نٿي چئي لوهه جو. بچي سائين. الله لوهه جو سائين ڪو پاء ڪو سير ڪو مڻ ڪو اڌ مڻ لوهه جو ويو ڪو مري سائين. ها مري. مري وئي. مري سائين. تاڙي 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 تاڙي. سائين ڳجهارت آهي سر مورڙي منجهان. هائو سائين. سائين مورڙي جا ست ڀائر جيڏي مهل مانگر مڇ ڳيهي وئي. هائو سائين. سائين ته پوء مورڙي چيس ته جا پلاند ڪندس جا مان به ڀائرن سان گڏ. واه واه ائين ئي آ. پوء سائين صندوق ۾ وجهي مورڙي کي ڇڏيائون. واه واه. جيڏي مهل مانگر مڇ کي ماري ٻاهر نڪتو ته مورڙي کي ڏسي ماڻهن چون پيا. هائو سائين. لوهه جو ويو سو پيو نالو اچي. واه سائين واه. لوهه جو ٿي اڌ مڻ. لوهه جو اڌ مڻ. نالو سائين بچيو. نالو بچو. بچايو. بچايو نالو. سائين چون ٿا. لوهه جو ويو سو پيو نالو اچي، اڌ ماڻهو ويو سو پيو بچيو اچي. واه سائين واه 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 تمام بهترين سوکڙي معنيٰ نالو بچايو. بچايو. ۽ لوهه جو اڌ مڻ. اڌ مڻ. چئي پئي ته اڌ ماڻهو ويو معنيٰ اڌ ماڻهو ويو سو پيو بچو اچي. سو پيو بچيو معنيٰ اچي. مانگر ماڇ جي وات مان بچو پيو اچي. واه سائين واه تمام بهترين سوکڙي جن پيارا دوستو هي اسان جو سنڌ جو نالي وارو سگهڙ آ ارشد. ارشد کوسو صاحب جيڪو کوسا فارم تي ادو ويٺو آهي تمام سٺي سوچ رکڻ وارو ۽ نوجوان هڪڙو اسان جو سگهڙ آهي ۽ هاڻي ائين سمجهو ته نئين مان هينئر اڀرڻ شروع ٿي ويو آهي ته پيارا دوستو هي توهان کي ڳجهارت سٺي لڳي سر مورڙي ميربحر مان ته هن وڊيو کي لائڪ ڪمينٽ اڳتي دوستن تائين شيئر به لازمي ڪندا ۽ هن اسان جي چينل حاڪم پاڪستاني کي لازمي سسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا جيئن اسان جي اچڻ واري وڊيو جو توهان وٽ نوٽيفڪيشن بر وقت پهچي سگهي. پوء دوستو هاڻي موڪلڻ آهي سنڌ سلامت ساٿ سلامت مهربانيون.